ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىقتىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق. رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ 4-ئاينىڭ 15-كۈنى خىتايدا دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش تەلىم-تەربىيە كۈنى ئىدى. ئەمەلىيەتتە بۇ كۈن 2016-يىلدىن باشلاپ يولغا قويۇلۇشقا باشلىغان ئىدى. خىتاي دۆلىتى شى جىنپىڭ 2014-يىلى يېڭى ھاكىمىيەت بېشىغا كەلگەن ۋاقتىدا دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش چۈشەنچىسىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بۇنىڭ مەقسىتى بولسا دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش، خەلقنىڭ بىخەتەرلىكىنى قوغداش، سىياسىي بىخەتەرلىكنى قوغداش، ئىقتىسادىي، مەدەنىيەت قاتارلىق ھەر تۈرلۈك بىخەتەرلىكنى قوغداش ئىكەنلىكىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتكەن ئىدى. ھازىرغىچە بۇ ھەر ئاي، يەنى 2016-يىلدىن باشلاپ 4-ئاينىڭ 5-كۈنى دۆلەت بىخەتەرلىك تەلىم-تەربىيەسى كۈنى تەبرىكلىنىپ كېلىۋاتىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ نېمە ئۈچۈن دۆلەت بىخەتەرلىك تەلىم-تەربىيەسى يولغا قويۇلىدۇ؟ خىتاينىڭكى بۇ مۇستەبىت ياكى ھاكىممۇتلەقلىق دۆلەت تۈزۈمى بىلەن مۇناسىۋىتى بارمۇ، يوقمۇ دېگەن سوئاللارنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، سىزچە نېمە ئۈچۈن شى جىنپىڭ بۇ دۆلەت بىخەتەرلىك تەلىم-تەربىيە كۈنىنى ئالاھىدە يولغا قويدى ۋە بۇنىڭ ئەھمىيىتىنى ئالاھىدە ھەر زامان تەكىتلەپ كېلىۋاتىدۇ؟ ئەمدى بۇ يۈكسەلگەن خىتاي ئەسلىندە تېخىمۇ بۇ خەۋپسىزلىك، بىخەتەرلىك مەسىلىسىندە تېخىمۇ ئۆزىگە بولغان ئىشەنچى كۈچلۈك بولۇشى لازىمتى. ئەمما بۇنداق بىر پەيتتە بۇنى سۆزلەشنىڭكى چوقۇم بىر سەۋەبلىرى بولىدۇ ئەمدى. باشتا بۇ تاشقى جەھەتتىن دەيدىغان بولساق، يۈكسەلگەن خىتاي ھازىر دۇنياغا بىر گۇمانلىق ۋە بىر تەھدىت ياراتقان بىر كۈچكە ئايلانغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. چۈنكى يۈكسەلگەن خىتاي دۇنيا بىلەن بىر تىنچلىق ئىچىدە ئەمەس، بىر تاقابىل تۇرۇش، قارشى قويۇش دېگەندەك مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا يۈكسەلگەن بىر خىتاي ئەتە-ئۆگۈن نېمە ئىش قىلىدۇ، دۇنياغا قانداق بىر خەۋپ ئەكېلىدۇ، بۇ مەسىلە دۇنيانىڭكى نۇرغۇن دۆلەتلىرى، ھەتتا مۇشۇ خىتاينىڭ قوشنا دۆلەتلەرمۇ بۇنىڭدىن ئەنسىرەۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە ئەمدى سىرتتىن كەلگەن بىر بېسىمدىن تۈپەيلى بۇ خەۋپسىزلىك، بىخەتەرلىك مەسىلىسىنى تىلغا ئېلىش بىر نورمال كۆرۈنۈۋاتىدۇ. ئەسلىندە بۇنداق خەتەرلىك پۈتۈن دۆلەتلەردە، نۇرغۇن دۆلەتلەردە بولىدۇ. ئەمما بۇنى قانداق ھەل قىلىش ئۇسلۇبلىرى بىراز پەرقلىق بولىدۇ. مىسالغا، تاشقى سىياسەت بىلەن، دىپلوماتىيە بىلەن ۋە باشقا ئۇسلۇبلار بىلەن بۇنى ھەل قىلغىلى بولاتتى. ئەمما خىتاي، ئەبەي مەن دېگەندەك، تاقابىل تۇرۇش سىياسىتىنى ئاساس قىلغاچقا، بۇ سىرتتىن كەلگەن خەۋپسىزلىك كۆپىيىۋاتىدۇ خىتاي جەھەتتىن دېگەندە. ئىككىنچىسى، بۇ رايوندا بىر خىتايغا بولغان بىر ئىشەنمەسلىك بىلەن بىرلىكتە بىر تەھدىتمۇ ھېس قىلىۋاتىدۇ. مىسالغا، بەزى دۆلەتلەر خىتايغا ئېغىزىنى ئاچالمىسىمۇ، ئەمما ئۆزئارا ۋە يا باشقا دۆلەتلەر بىلەن سۆزلەشكەن چاغدا بۇ قوشنا دۆلەتنىڭكى لىدەرلىرى خىتايغا قارشى قانداق بىر ھەمكارلىق ئېلىپ بارىمىز دەيدىغان مۇنداق كۆز قاراشلارمۇ بار. شۇڭلاشقا رايوندىكى، مىسالغا، ۋيېتنام بولسۇن، فىلىپپىن بولسۇن، ھىندىستان بولسۇن، ژاپونىيە بولسۇن، بۇلار ھەممىسى ئامېرىكا بىلەن ۋە غەرب كۈچلەر بىلەن قانداق تاقابىل تۇرىمىز دېگەن پىلاننى قۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇرۇن خىتاينىڭكى قوشنا دۆلەتلەر كۆپى دوستى. ھازىر قوشنا دۆلەتلەردە دوست تېپىش بەك ئاز بولۇپ كەتتى ھازىر. بۇرۇن ئوتتۇرا ئاسىيامۇ خىتاينىڭكى ئىشىنىدىغان رايونىدى. ھازىرمۇ ئۇ ئۇنداق بولمايدىغان بولدى. جەنۇبىي شەرقىي ئاسىيا تەرەپتە دېسەك، مۇشۇ خىتاي جەنۇبىي خىتاي دېڭىزىدىن تۈپەيلى نۇرغۇن مەسىلىلەر چىقىۋاتىدۇ ھازىر. تايۋان مەسىلىسىدىن تۈپەيلى. شۇنىڭغا رايون خاراكتېرلىك مەسىلىلەرمۇ خىتاينى قىيناۋاتىدۇ. ئەمدى ئىچىدىن دەيدىغان بولساق، كوممۇنىست پارتىيىسى 70 يىلدىن بېرى كۈچلۈك بىر، 100 يىلغا يېقىنلىشىۋاتىدىغۇ، كۈچلۈك بىر دەۋرنى ياشاۋاتىدۇ ئەسلىدە. شۇنىڭغا بۇ پارتىيىنىڭكى خەۋپسىزلىكىگە بىراز ئەنسىرەشنىڭ ھاجەت يوقتى، ئەمما ئەنسىرەيدۇ. چۈنكى بۇرۇن بىر ئىدېئولوگىيە بىلەن خەلقنى مۇشۇ ئىدېئولوگىيەگە باغلاپ تۇرۇپ، ئۆزىنىڭكى سىياسىي مۇقىملىقىنى قوغدىيالاتتى. ھازىر شۇنداق بولسىمۇ، ماۋنىڭ ۋاقتىدىكى ئىدېئولوگىيەنىمۇ تەكرارلايلى دېگەن بولسىمۇ، ھازىر بۇ ئەبەقى مەن دېگەندەك، بۇرۇنقى خەلق ئىدېئولوگىيەگە ئىشىنەتتى، ھازىر ئىشەنمەيدىغانلار كۆپىيىپ كەتكەچكە، شۇنىڭغا مۇشۇنداق بىر خەتەرلىك يارىتىپ تۇرۇپ، ئۇ خەلقنى ئۆزىگە باغلاش، يەنى مەركەزدىكى ھاكىمىيەتنى، بولۇپمۇ كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى قوغداپ قېلىش جەھەتتە بىر ئىشلەتكەن ئۇسلۇب دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا، بۇ خىتاينىڭ تەرەققىياتى بىلەن، ئىقتىسادىي تەرەققىياتى بىلەن نۇرغۇن خىتاي دۇنيانىمۇ تونۇدى، دۇنيانىمۇ كۆردى. ما تۈركىيەنىڭ تۈركچىسى بىلەن دېگەندە، مايمۇن كۆزىنى ئاچتى. يەنى بۇنىڭدىن كېيىن مەركەزنىڭكى ئۇ خىل ئالدامچى گەپلەرگە ئىشەنمەيدىغانلىقىنىمۇ بىلىدۇ. بۇنىڭدىن باشقا، مىسالىغا، بىر بالا سىياسىتى بار. بۇ بىر بالا مەيلى ئائىلىدە قانداق تەربىيەلىسۇن، مەيلى مەكتەپتە بولسۇن، جەمئىيەتتە بولسۇن، بۇ خىل بالىلار بۇرۇنقى بالىلاردەك مۇشۇ خىتاي ھاكىمىيىتىگە، بولۇپمۇ كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتىگە باغلانغان ئەمەس. ئۇلارنىڭكىمۇ ئۆز ئالدىغا چۈشەنچىلىرى بار. ئۇلارنىڭ خاراكتېردىن تۈپەيلى بەزى بۇنى ئۆزىگە باغلاشتا بىرازمۇ قىينىلىۋاتىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تەتقىقاتچىلار، ئىلمىي مەسىلىلەر بىلەن شۇغۇللانغانلار، بولۇپمۇ مۇشۇ ئاكادېمىك ساھەدىكىلەر ئىلىمگە ئاساس بەرگەچكە، كوممۇنىست خىتاينىڭكى ھاكىمىيىتىنىڭ دېگەن گەپ سۆز ۋە باشقۇرۇشىغىمۇ نۇرغۇن گەپ سۆزلەر بار. يەنى نارازىلىق بار دېمەكچى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، مۇشۇ خىتاي سىرتقا ئېچىۋېتىش سىياسىتى بىلەن نۇرغۇن مۇشۇ بايلار پەيدا بولدى. خىتاي دۆلىتىنىڭكى مۇشۇ ئوتتۇرا سىنىپ دەيدىغان بۇ سىنىپنى، بۇ قاتلامنىمۇ ياراتقان بولدى، ئاز بولسىمۇ. ئەمما بۇلار ئەگەردە كۈچلىنىپ كەتسە، ئەتە-ئۆگۈن ھاكىمىيەتكە ئۆزىنىڭ تەلەپلىرىنى سۆزلەشكە باشلايدۇ ئەمدى. بۇ غەرب دۆلەتلەرنىڭ تارىخىدا بەك ئېنىق بىر مەسىلە. يەنى ئوتتۇرا سىنىپ كۈچلەنگەندە مەركەز ھاكىمىيەتكە مەيدان ئوقۇيدىغان مۇنداق بىر ئەھۋاللار پەيدا بولىدۇ. چۈنكى ئۇلار ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداپ قېلىش ئۈچۈن سىياسىي ئەمەس-دە، ئىقتىساد يوق، خەۋپسىز، نېمە، ماۋۇ تىجارەت يوق ۋە ئۆزىنىڭكى جەمئىيەتنىڭكى ئورنىنى قوغداپ قېلىش يوق، دۆلەتكە قارشى ئۆزىنى قوغداپ قېلىش جەھەتتە ئۆزىنىڭكى پىكىرلىرىمۇ بولىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، خىتاينىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق خەۋپسىزلىك ياراتقان بىر ئەھۋال بار. شۇنىڭغا بۇ خەۋپسىزلىك مەسىلىسىنى يۈكسەك يەرلەرگە، يۈكسەك سەۋىيەگە كۆتۈرۈپ تۇرۇپ، ئەسلىدە ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى مەھكەم قوغداپ قېلىش بىر مەقسەت بار. جەمئىيەتنى قورقۇتۇپ تۇرۇپ باشقۇرۇش بۇ دىكتاتورلۇق دۆلەتلەردە ئاسان ئەمدى. ئۇسلۇبنىڭكى بىرسىمۇ شۇ ئەمدى. مۇشۇ سەۋەبلەردىن بولدى دەپ ئويلايمەن. مۇئەللىم، بۇ ھېلىقى ئەمەلىيەتتە خىتاينىڭ بۇنداق، بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويۇشى، دۆلەتنىڭ مەنپەئەتى ھەممىدىن ئەلا، پۇقرا ياكى ئىنسانلارنىڭكى مەنپەئەتى دۆلەتنىڭ مەنپەئەتى ئالدىدا ھېچنېمىگە ئەرزىمەيدۇ. مۇھىم بولغىنى دۆلەت دېگەن بىر كۆز قاراش ياتىدۇ دېگەن خۇلاسىگە كەلسەك بولىدۇ. بۇ خىتاينىڭ مەدەنىيىتى بىلەن قانداق بىر مۇناسىۋىتى بار سىزچە؟ چۈنكى، قېنى بۇيرۇڭ. بۇ تارىختىن بېرى خىتاينىڭكى مەيلى خىتاي تىياتىرى بولسۇن، خىتاينىڭكى مۇشۇ، نېمە، چايخانىلاردىكى مەدداھلار بولسۇن، خىتاينىڭكى رومان ۋە ھېكايىلەر، شېئىرلار بولسۇن، داۋاملىق بىر ھاكىمىيەتنىڭ يوق بولۇشى، يەنى ئۇلارنىڭكى تەبىرى بىلەن تاغ ۋە تاغنىڭ رەڭگى دېڭىزنىڭ رەڭگى ئۆزگىرىدۇ. يەنى قان بىلەن ئاخىرلىشىدۇ دەپ ئاڭلىتىدۇ ئەمدى. شۇنىڭغا ھاكىمىيەت يىقىلسا، خەلق پەرىشان بولىدۇ، خەلق بىر قىيىنچىلىق ئەھۋالغا چۈشىدۇ، خەلق ئىزتىراپ تارتىدۇ دېگەندەك مۇشۇنداق نەرسىنى تولا ئاڭلىتىدۇ. بۇ تارىختىكى ئەھۋال ئەمدى. ھازىرقى كوممۇنىست پارتىيىسىمۇ ئاشۇنى كۆپرەك دەيدۇ. مىسالغا، مەيلى ۋېن جياباۋ بولسۇن، مەيلى خۇ جىنتاۋ بولسۇن، ھەتتا جياڭ زېمىن بولسۇن، بۇلارمۇ دەپ ئۆتكەن. يەنى كوممۇنىست پارتىيىسى ئەگەردە چىرىپ كەتكەن بولسا، ۋاڭ داڭ ۋاڭ گو دەيدۇ. يەنى پارتىيە يوق بولىدۇ ۋە شۇنداقلا دەۋلەت يوق بولىدۇ. ئەمما بۇ خىل چۈشەنچە غەربلىكتە يادا دېموكراتىك دەۋلەتلەردە بۇنداق چۈشەنچە بولمايدۇ. چۈنكى ھۆكۈمەتلەر ئايرىلىپ كېتىدۇ، باشقا ھۆكۈمەت كېلىدۇ، ئەمما دەۋلەت قالىدۇ. ئەمما خىتاي بۇنىڭ تەتۈرىنى ئاڭلىتىپ كېلىدۇ. شۇنىڭغا خەلقىگە دەيدۇكى، كوممۇنىست پارتىيىنىڭ باشقۇرۇۋاتقان بۇ خىتاي ھاكىمىيىتى، دەۋلىتى ئەگەردە يىقىلىپ كەتسە، ھەممىڭ قىيىنچىلىقتا قالىسىلەر، مانا تارىختا كۆرمىدىڭلارمۇ دېگەندەك تەربىيەلەۋاتىدۇ. ئەمما بىر نەرسىنى يوشۇرۇۋاتىدۇ. بۇ بولسا خىتاينىڭكى، خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ دەۋاتقان دەۋلەت ئەسلىندە يەنە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئۆزى ئەمدى. چۈنكى بۇلارنىڭ قۇرغان ھاكىمىيەت پارتىيە دەۋلەت ھاكىمىيىتى. يەنى پارتىيە دەۋلەت بىر پۈتۈن. پارتىيە دەۋلەتنىڭكى ھەممە نېمىسىدۇر. يەنى ھۆكۈمەت پارتىيىنىڭدۇر، ئەسكەر پارتىيىلەرنىڭ، خەۋپسىزلىك تەشكىلاتىمۇ مۇشۇ پارتىيىنىڭ، خەلقمۇ پارتىيىنىڭ. يەنە بىر ئۇقۇم بار، بۇ بولسا خەلق. بۇ ئۇقۇم نۇرغۇن دەۋلەتلەردە گراژدانلىق دېگەن بىر ئۇقۇم بىلەن ئاڭلىتىدۇ، ئەمما خىتايدىكى خەلق دېگەن ۋاقتىدا خەلقنىڭكى قارشىسى، يەنى بۇنىڭ تەتۈرى دۈشمەن دېگەن گەپ. شۇنىڭغا خەلقنىڭكى خەۋپسىزلىك دېگەن ۋاقتىدا بۇ دۈشمەنگە قارشى بىر خەۋپسىزلىك دېگەن گەپ. يەنە بىر مانا خەلق دېگەن ۋاقتىدا بىر خەلقنى ئاتاپ تۇرۇپ، ئەمما خەلق ئۈچۈن خىزمەت قىلىنمايدۇ ئەمدى. خەلقنىڭ ئەمەس ئەمدى. مىسالغا، خەلق ئارمىيىسى دەيدۇ. ھەقىقەتەن خەلقنىڭ ئارمىيىسىمۇ ئۇ؟ ئىچىدە خەلق قېتىلغاچقا خەلق ئارمىيىسى دەيدۇ. ئەمما ئۇ ئارمىيىنى باشقۇرىدىغان كىم؟ پارتىيە. يەنى دەۋلەتنىڭكى ئارمىيىسى ئەمەس. بۇنىڭ مىسالغا دەيلى، يەنە بىر ئىككى مىسال بەرسەك، مىسالغا خەلق بانكىسى دەيدۇ، خەلقنىڭ بانكىسىمۇ؟ ئۇ پارتىيىنىڭكى، نېمە، پارتىيىنىڭكى بانكىسى ئۇ. خەلق ھۆكۈمىتى دەيدۇ، خەلقنى باشقۇرىدىغان ھۆكۈمەت، يەنى خەلقنىڭ قۇرغان ھۆكۈمەت ئەمەس ئەمدى. شۇنىڭغا خەلقنى قوغداپ قېلىش، خەلقنىڭكى بىخەتەرلىكىنى قوغداپ قېلىش دېگەن گەپلەر ئەسلىندە يىغىپ كەلگەن چاغدا ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى قوغداپ قېلىش. مىسالغا، بۇندىن 6-7 يىل ئەۋۋەل مۇشۇ شى جىنپىڭ ئومۇمىي دەۋلەت خەۋپسىزلىكى دېگەن بىر ئۇقۇمنى ئوتتۇرىغا قويدى. ئەسلىندە بۇ يېڭى نەرسە ئەمەس ئەمدى. جياڭ زېمىننىڭكى ۋاقتىدىمۇ يېڭى خەۋپسىزلىك چۈشەنچىسى ياكى كۆز قارىشى دېگەن نەرسىلەرنى قويۇپ باققان. ئەسلىدە خەۋپسىزلىك ماناسىنى خىتاي يامان كېڭەيتىۋەتتى. مەسىلەن، شى جىنپىڭنىڭكى ئىپادىسى بىلەن دېگەندە دەيدۇ، بۇ خەلقنىڭكى خەۋپسىزلىكى ئاساس مەقسەت بولىدۇ دەيدۇ. سىياسىي خەۋپسىزلىكى بۇ مەقسەت ئەمەس، ئاساس بولىدۇ دەيدۇ. ئىقتىسادىي خەۋپسىزلىك بۇ ھەممە نېمىنىڭكى ئاساسى بولىدۇ دەيدۇ. ھەربىي، كۈلتۈر، يەنى مەدەنىيەت، جەمئىيەتنىڭكى خەۋپسىزلىكىنىڭ قوغداپ قېلىشى، بۇ بولسا خەلقئارادىكى خەۋپسىزلىك بىلەن زىچ مۇناسىۋىتى بار دەيدۇ. ۋە شۇنداقلا پارتىيىنىڭكى، ھاكىمىيەتنىڭكى خەۋپسىزلىكى پۈتۈن دەۋلەتلەرنىڭ، پۈتۈن خىتاي دەۋلىتىنىڭكى خەۋپسىزلىكىنىڭ كاپالىتى دەيدۇ. يەنى بۇ تەرجىمە قىلغان چاغدىمۇ قىينىلىۋاتىمىز. يەنى بىر-بىرسىگە ئوخشايدىغان ئۇقۇملارنى بىر-بىرسىگە كىرگۈزۈپ قويۇپ، خەقلەرنىڭكى چۈشەنمەيدىغان ھالغا ئەكېلىپ، شۇنىڭ بىلەن چۈشەنمىگەنسېرى ئاسان باشقۇرالايدىغان بىر مەسىلە بار. بۇ يەردە. يەنى بۇ يەردە بىر سىياسىي بىر ئويۇن مەسىلىسى بار. يەنە بۇ، يەنە شى جىنپىڭنىڭكى ئىپادىلىرىگە قارايدىغان بولساق، خەۋپسىزلىكنى ھەر ساھەدە ئىشلىتىۋاتىدۇ. سىياسىي، مىسالىغا، دۆلەت توپراق دەيدۇ، ھەربىي دەيدۇ، ئىقتىساد دەيدۇ، كۈلتۈر دەيدۇ، جەمئىيەت، تېخنولوگىيە، ئۇچۇر، مۇھىت، ئۇنىڭدىن كېيىن مەنبە، ھەر خىل تەبىئىي مەنبەلەر. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، تىجارەت دەيدۇ، ئىقتىساد دەيدۇ، ماۋۇ يادرو خەۋپسىزلىكى دەيدۇ. ھەممىنى بىر خەۋپسىزلىككە باغلىدى. يەنى ھەممە نېمىدە بىر خەتەرلىك بار. شۇنىڭغا سىلەر كوممۇنىست پارتىيەگە باغلانساڭلار، پارتىيەگە ئىشەنسەڭلار، پارتىيە بۇ ئىشلارنىڭ ھەممىسىنى ھەل قىلىدۇ. شۇنىڭ بىلەن ھەممىڭلار خەۋپسىز بىر شارائىتتا ياشايسىلەر دېگەن بىر مانانى بېرىۋاتىدۇ. ئەمما خەلقئارا سىياسەت ۋە خەلقئارا مۇناسىۋەتلەر ساھەلەردە خەۋپسىزلىكنىڭ نېمە بولغانلىقىنى بىلگىلى بولىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى چەك چېگراسى ئېنىق. ئېنىقلاشمۇ ھەممىسى ئېنىق، ئەمما بۇ ئۇقۇم قالغان ئۇقۇملار خىتايدا بۇزۇلغاندەك، مىسالغا، دېموكراتىيە بارمۇ؟ خىتايدا بار. ئىنسان ھەقلىرى بارمۇ؟ خىتايدا بار دېگەندەك ئۇقۇمنى، ئىچىنى، مەزمۇننى بۇزۇپ، ئەسلى ماھىيىتىنىمۇ بۇزۇپ، ئەسلىدە مۇشۇ پارتىيىنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش دېگەن شەكىلدە خۇلاسە چىقارغىلى بولىدۇ. دوختۇر مۇئەللىم، داۋاملىق بىز ئاڭلاپ تۇرىدىغان بىر گەپلەر بار. پارتىيە خەلقنىڭ چاكىرى، دۆلەت خەلقنىڭ چاكىرى دەيدىغان بىر گەپلەرنى ئاڭلاپ تۇراتتۇق داۋاملىق. ئۇنداقتا بۇ ئۇنداق ئەمەس-تە، خەلق پارتىيەنىڭكى چاكىرى دېگەن. ئانداق چۈشەنسەك بولىدىغۇ بۇنى. شۇنداق چۈشىنىش لازىم. چۈنكى خىتاي ھاكىمىيىتىنى بىلىسىلەر، مەنمۇ دېگەندەك، بۇ پارتىيە دۆلەت بولغاچقا، دۆلەت بىلەن مۇناسىۋەتلىك سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك، ھەربىي، مۇداپىئە، ھەممىسى بۇ پارتىيە باشقۇرۇۋاتقاچقا، مەجلىس ۋە ھۆكۈمەتنىمۇ پارتىيە باشقۇرۇۋاتقاچقا، شۇنىڭغا بۇنى ئانداق بىلىۋالمىسۇن ياكى بىر تەنقىد كەلمىسۇن دەپ، شۇنىڭغا گەپنى تەتۈر سۆزلەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى، يەنى بۇ پارتىيىنىڭكى مەنپەئەتىنى قوغداپ كېتىپ بارىدۇ. يەنى بۇ خىتاينىڭكى بۇ خىل چۈشەنچە غەرب دۆلەتلەردە، بولۇپمۇ ئاكادېمىك ساھەدە بۇنداق قارىمايدۇ. چۈنكى ھەممە ئۇقۇمنىڭ بىر ئېنىقلىشى بار، بىر تەبىرى بار. ئاشۇنىڭغا قاراپ ئىش قىلىدۇ. ئەمما بەزى ئۇقۇم، تەبىر، ئۇقۇملار خىتايغا كەلگەن چاغدا بۇزۇلۇپ كېتىدۇ. چۈنكى ئاشۇنداق بۇزغان تەقدىردە بۇ خەقنى ئالدىيالايدىغان بىر ھالغا كېلەلەيدۇ. يەنە بىرسى، بۇ خىتاينىڭكى پەلسەپىسىدىن مەيدانغا كېلىدۇ. يەنى بۇ زىتلىق بىلەن بىر پۈتۈنلۈكنى بىرلىكتە ئېلىپ بارغىلى بولىدۇ دەيدۇ. يەنى بىر نەرسە زىتلىق بار، ئەمما بۇنى بىر پۈتۈننىڭ ئىچىدە ئېلىپ بارغىلى بولىدۇ دەيدۇ. زىددىيەتلىك نەرسىلەرنى ھەممىسىنىڭ ئۆزىنىڭ بىر ھەل قىلىش يولى بولۇشى لازىم. ئەمما خىتايلار دەيدۇ، زىددىيەتلىك بىلەن داۋام قىلالايمىز دەۋاتىدۇ. بۇ غەربنىڭكى پەلسەپە مەنتىقىغا بەك ئۇيغۇن ئەمەس ئەمدى بۇ. چۈنكى بىزنىڭكى مىسالىغا ئۇيغۇرلار بولسۇن، پۈتۈن تۈركىي خەلقلەر بولسۇن، ئاقنى ئاق دەيدۇ، قارىنى قارا دەيدۇ. خىتاي دەيدۇ، ئاق بىلەن قارا زىددىيەتلىك، ئەمما بۇلار بىر پۈتۈننىڭ ئىچىدە داۋام قىلغىلى بولىدۇ دەيدۇ. بۇ خىل چۈشەنچىنىڭكى نەتىجىسىدە ئەۋەقى دېگەن ئۇقۇملارنى قارىمۇ قارشى، بىر-بىرسىگە زىت ھالغا ئەكىپ تۇرۇپمۇ باشقۇرۇپ ئېلىپ ماڭالايدۇ. چوڭقۇر بىلمىسىمۇ ئۇ ئۇقۇمنى، بۇزۇۋەتكەن ئۇقۇمنى چوڭقۇر بىلمىسىمۇ، مەزمۇن بولسۇن، ماھىيىتىنى ياخشى بىلمىسىمۇ، ئاشۇنداققۇ دەيدىغان يۈزەكى بىر چۈشىنىۋېلىش ئەھۋالمۇ بار خىتاي خەلقىدە. شۇنىڭغا بۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى بۇرۇندىن تارتىپلا مۇشۇنداق خەقلەرگە، ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن خەقلەرگە بەزى ئۇقۇملارنى مۈجمەل ھالغا ئەكېلىش ۋە زىت ھالغا ئەكېلىش ۋە بۇ زىتلىقنىڭ ئىچىدە بۇ ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئېلىپ بېرىش، يەنى قوغداپ قېلىش دېگەندەك مۇنداق بىر يوللارنى تاللاپ كېلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ بىر مەدەنىيەت مەسىلىسى، كۈلتۈر مەسىلىسى دېيەلەيمىز. ئەمما باشقا دەۋلەتلەر قانداق چۈشىنىدۇ؟ ئۇنىمۇ ئويلاش لازىم. ئەمما ئۇنىڭغا قانداق چۈشەنسەڭ چۈشەن، مەن مۇشۇنداق قىلىمەن دېگەندەك بىر پوزىتسىيە بار ئەمدى خىتايدا. مۇئەللىم، ئەگەر بىر جەمئىيەتتىكى بىر ھاكىمىيەت تەرىپىدىن بىخەتەرلىك قانچە كۆپ تەكىتلەنسە ياكى بىخەتەرلىك ھەممە ساھەگە سىز دېگەندەك يېيىلسا، ھەممە ساھە ئۈچۈن ئىشلىتىلسە، ئەمەلىيەتتە شۇنىڭغا تەتۈر-تاناسىپ ھالدا ئەركىنلىكمۇ ئاجىزلاپ ياكى تۆۋەن تەرەپ قاراپ ماڭىدۇ دەپ مۇنداق بىر نەرسە بار. ئەمەلىيەتتە شۇ بىخەتەرلىكنىڭ تەكىتلىنىشى ئەركىنلىكنىڭ كۆپ قالماسلىقى دېگەن مەنە كېلىدىغۇ بۇ. تەبىئىي، بۇ خەتەرلىكنى يارىتىپ تۇرۇپ، ھەممە ساھەدە خەقلەرنى قورقۇتۇپ تۇرۇپ، خەقلەرنىڭكى ئەركىنلىك دەيمىز، دېموكراتىيە دەيمىز، ئىنسان ھەقلىرى دەيمىز، تەلەپلىرىنى، شەخسىي، مۇنداق كىشى، نېمە، تەلەپلىرىنى ئاشۇ خەتەرلىك بىلەن بېسىپ تۇرۇپ ياكى يوشۇرۇپ تۇرۇپ، ئۇلارنىڭكى تەلەپلىرىنى قوبۇل قىلماسلىق مەسىلە بار. مىسالغا، خەلقئارا مۇناسىۋەتتە بىر شەخسىي خەۋپسىزلىك دېگەن بىر ئۇقۇم بارچۇ. مىسالغا، خىتاي بۇ يەردە شەخسىي ئەمەس، خەلق دەۋاتىدۇ. يەنى شەخسىنىڭكى ھەر قانداق ھەقلىرىنى تونۇمايمىز دېگەن گەپ. شۇنىڭغا، مىسالغا، خىتايدا مۇشۇ ئىنسان ھەقلىرىنى تونۇشتۇرغاندىمۇ، بىزنىڭكى دەيدىغان ئىنسان ھەققى، يەنى سېنىڭكى ياشاش مەۋجۇدىيىتىڭنى قوغداپ قېلىشنىڭكى كاپالىتى دەيدۇ. ئىككىنچىسى، ئىنسانلارنىڭكى تەرەققىياتى دەپ كۆرىدۇ. بۇ ئىككى ھەقنى كوممۇنىست پارتىيە بەرگەن بولىدۇ. يەنى سېنىڭ مەۋجۇت بولۇشۇڭ ۋە تەرەققىيات بولۇشۇڭ كوممۇنىست پارتىيە بەرسە، ئۇلار قوغدىسا، ئۇ بار، بولمىسا يوق. ئەسلىندە، دۇنيادا مىسالغا، بولۇپمۇ مۇشۇ ساماۋىي دىنگە ئىشەنگەنلەر، مەيلى يەھۇدىي، خىرىستىيان ۋە مۇسۇلمانلار بولسۇن، بۇلار ئەمدى مۇشۇ جاھاندا ياشاش ھەققىنى ۋە مۇشۇ دۇنياغا كېلىش ھەققىنى ئاللا بەرگەن دەپ تونۇيدۇ. ئەمما خىتاي دەيدۇ، مەن بەردىم دەيدۇ. شۇنىڭغا بۇ غەربلىكلەردەك چۈشەنچىدە، ئىپادە ئەركىنلىكى جەھەتتە تەلەپ قىلمىسۇن دەپ، خەۋپسىزلىك مەسىلىسىنى مۇشۇنداق چۇۋالچاق ھالىغا ئەكېلىپ تۇرۇپ، بىر خەتەرلىك ئەھۋالنى، مۇھىتنى، ئاتموسفېرنى يارىتىپ تۇرۇپ، سەن ئاشۇ چۈشەنگەنلىرىڭنى دېيەلمەيسەن، ئىپادە قىلىپ ئىشلىتەلمەيسەن دېگەندەك مۇشۇ مەقسەتنى ئاساس قىلغاندەك تۇرىدۇ ئەمدى خىتاي. ئۇنداق بولسا خىتاي كومپارتىيىسى ھازىرقى ھېلىقى مائارىپ دەيمىز، ئىقتىساد، سىياسەت، تېخنولوگىيە، بىلىم قاتارلىق مۇشۇ نەرسىلەرنى ۋاسىتە سۈپىتىدە ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى ھەر زامان كۈچەيتىشكە تىرىشىپ كەلدى دېگەن خۇلاسىگە كەلسەك بولىدىغۇ. ئۇنىڭدىن باشقا مۇئەللىم، يەنە مۇشۇنى كەينىدىن ئۇلاپ يەنە بىر سوئال سورىسام. ھازىر شۇنداق ياخشى بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدىڭىز، دەپ ئۆتتىڭىز سىز. خىتايدا دۆلەتنىڭكى ياكى پارتىيىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن خەلققە قارشى تۇرىدىغان ياكى پۇقراغا قارشى تۇرىدىغان مۇنداق بىر ئەھۋال بار. ئەمما غەرب تەرەپتە بولسا ئەمەلىيەتتە دۆلەت پۇقرا ئۈچۈن بار، قانۇن پۇقرا ئۈچۈن بار، ئىقتىساد، تەرەققىيات پۇقرالار ئۈچۈن بار، خەلق ئۈچۈن بار. دۆلەت بىلەن خەلق ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئەمەلىيەتتە بىر-بىرسىنى تاماملايدىغان مۇناسىۋەت دېگەندەك بىر چۈشەندىم مەن. مۇشۇ دىكتاتور دۆلەت بىلەن دېموكراتىك دۆلەتلەرنىڭكى پەرقىنى ئازراق سېلىشتۇرۇپ بەرگەن بولسىڭىز. خىتاينى دەيدىغان بولساق، مىسالىغا، خىتاي مۇشۇ 1911-12دە جۇمھۇرىيەت قۇردۇق دەيدۇ. مەيلى يۈەن شىكەينىڭكى ھاكىمىيىتى بولسۇن، مەيلى سۇن ياتسەننىڭ قۇرغان ھاكىمىيىتى بولسۇن. بۇلار بۇندىن ئەۋۋەلكى ھاكىمىيەتلەر بىلەن پەرقلىق دەپ ئىپادە قىلىۋاتىدۇ. يەنى بۇرۇنقى ھاكىمىيەتلەر، بۇلار سۇلالە ھاكىمىيەتلەر. بۇلار خەلقىنى ئۆزىنىڭ خەلقى، يەنى سۇلالە بىر ئائىلىگە مەنسۇپ بولغان خەلق ياكى باغلانغان خەلق دەپ كۆرىدۇ. كوممۇنىست پارتىيىسى بولسۇن، گومىنداڭ پارتىيىسى بولسۇن، بۇلار يەنە ئاشۇ ئاڭ بىلەن، ئاشۇ چۈشەنچە بىلەن خەلقنىمۇ بىزنىڭ پارتىيىنىڭ خەلقى دەپ كۆرىدۇ. غەربلىكلەر، بولۇپمۇ مۇشۇ فرانسىيەدە مەيدانغا كەلگەن ئىنقىلابتىن كېيىن، 1789دىن كېيىن، ئاۋۇ پادىشاھقا باغلانغان خەلق بۇ ئىنقىلابتىن كېيىنلا دەۋلەتنىڭ خەلقىگە ئايلىنىدۇ. ھاكىمىيەتمۇ دەۋلەتنىڭ سايلىغان ئادەملەر باشقۇرىدۇ. ئەمما خىتايدا خەلقنىڭ سايلىغان بىر دەۋلەت ئادىمى يوق ئەمدى. پارتىيىنىڭ ئىچىدە بىر قىسىم يېپىقلىق، بىر قىسىم قاراڭغۇلۇق، بىر قىسىم بىراز ئوچۇق بولغان بىر سايلام تۈزۈمى بار. ئۇ يەردىن پەيدا بولغان بىر لىدەرنى سېنىڭ ئالدىڭغا تىكلەپ بېرىدۇ. مانى سايلاڭلار. كۆرۈنۈشتە سايلام دېگەن گەپلەرنىمۇ ئىشلىتىدۇ. ئەمما غەرب بىلەن بەكلا پەرقلىق. مىسالغا، ئەبەي دېگەندەك، غەرب دەۋلەتلەردە خەلقنىڭكى ئىسمى گراژدان. شۇ نېمە دېگەن چاغدا گراژدان شۇنداقلا دەۋلەتكە مەنسۇپ بولغان ئىنسانلار دېگەن گەپ بىلەن بىرلىكتە، بۇ ھاكىمىيەت، بۇ دەۋلەتكە، ھاكىمىيەت ئەمەس-دە، بۇ دەۋلەتكە مەنسۇپ بولغان بۇ خەلق دەۋلەت تەرەپتىن قوغدىنىدۇ. ۋە بۇنى ئاساس قانۇنلاردا بەرگەن نۇرغۇن ھەقلەر بار. ئەمما شۇنداقلا گراژدان دېگەن ۋاقتىدا دەۋلەتنىڭكى بەزى مەسىلىلەر، بەزى دەۋلەتكە قارشى بەزى ۋەزىپىلىرى بولىدۇ. يەنى ئۇنىڭغا بىر مەنسۇپىيەت بولسا، ئۇنىڭغا مەسئۇلىيەتمۇ بولۇشى لازىم. مۇنداق چۈشەندۈردۈم. شۇنىڭغا خەلقنىڭ بېشىغا بىر نەرسە كەلسە، ھۆكۈمەتكە قارشى مىسالغا، ئۇلارنىڭكى ئەرز قىلىدىغان يەرلەر بار. چۈنكى ئەدلىيە سىستېم باشقا، مۇستەقىل بولغاچقا قىلالايدۇ. ئادۋوكاتلار ئۆز ئالدىغا مۇستەقىل. ئۇنىڭدىن كېيىن ھاكىملەر، ساۋچىلار ھەممىسى مۇستەقىل. شۇنىڭغا دەۋلەتكە قارشى، ھۆكۈمەتكە قارشى ئۆزىنى قوغدىيالايدىغان بىر ئەدلىيە سىستېم بار. ئۇنىڭدىن باشقا، ئەبەي دېگەندەك، ئىپادە ئەركىنلىك بار، مەتبۇئات ئەركىنلىكى بار. مەتبۇئات ئەركىنلىكى ۋە ئۆزىنىڭكى ئىپادە ئەركىنلىك ھەققىنى ئىشلىتىپ تۇرۇپ، يەنە ھۆكۈمەتكە قارشى ئۆزىنىڭ ھەقلىرىنى قوغدىيالايدۇ. بۇ گراژدانلىق دېگەن گەپ. ئەمما خىتايغا كەلسەك، خەلق دەۋلەتنىڭ خەلقى دەپ ئاتايدۇ، ئەسلىدە ئەبەي مەن دېگەندەك پارتىيىنىڭ خەلقى. ئۇنىڭ ئۈچۈن سېنىڭدە بىر نېمە يوق. مىسالغا، گراژدانلىق ئەبەي مەن دېگەن ئۇقۇمدا بىر نەرسىلەر، ھەققىڭ بولمايدۇ. ھە، ئاساس قانۇندا بار. ئىنسانلار، مۇندا خىتاي خەلقى نامايىش قىلىدىغان ھەققى بار، كىتاب چىقىرىش ھەققى بار، ئۇنىڭدىن كېيىن دىنىي ئەركىنلىك ھەققى بار، ئىناۋىتىنى قوغداپ قېلىش ھەققى بار دەيدۇ. ئەمما پارتىيىگە باغلانغاندىن كېيىن بۇ ئاساس قانۇن. پارتىيىنىڭ نېمە دېگىنى شۇ بولىدۇ. چۈنكى ئاساس قانۇن پارتىيىدىنمۇ يۈكسەك بولۇشى لازىم، ئەمما خىتايدا ھەممە نېمە پارتىيە باشقۇرىدۇ. ئاساس قانۇننى پارتىيە قانداق يەشكەن بولسا، قانداق چۈشەندۈرگەن بولسا، شۇنداق بولىدۇ. خەلق مەجلىسى دەيمىز، خىتاينىڭ ئەڭ يۇقىرى قانۇنىي ئورگىنى، قانۇن چىقىرىدىغان. ئەمما پارتىيىنىڭكى سۇنۇپ بەرگەن بەزى تەكلىپلەرنى مۇزاكىرە قىلىپ قول كۆتۈرىدىغان بىر يەرگە ئايلىنىپ قالدى. ھەمدە پارتىيىنىڭ يېتەكچىلىكىندە خەلق مەجلىسى مۇنداق، مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىدۇ دەپ ئىبارىمۇ ئىشلىتىدۇ. شۇنىڭغا ئۇ خەلقنىڭكى ۋەكىلىمۇ پارتىيىگە باغلانغان ئىنسانلار. شۇنىڭغا بۇ خىتاي خەلقىنى پارتىيە سىلەرگە ھەممە نېمىنى بەردى دەپ چۈشەندۈرگەچكە، خەلقىمۇ مۇشۇ پارتىيىگە تەبىئىي بىر ئەھۋالدا باغلىنىدۇ. چۈنكى بۇنىڭدىن قۇرۇق قالسام بولمايدۇ دەيدۇ. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستاننىڭكى ۋالىيلىرىنى، يەنى ئاپتونومىيە باشلىقلىرىنى خەلق سايلىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئۇ ئاپتونومىيە رەئىسى، يەنى ۋالىيسى، ئومۇمىي ۋالىي كۈچلۈك بولىدۇ. ئەمما ئۇنىمۇ پارتىيە تەيىن قىلغاچقا، كى پارتىيە ئۇلارنى بۇرۇندىن تارتىپ ئانچە-مۇنچە تەربىيەلەيدۇ. تەربىيەلىگەن ئادەملەرنىڭ ئارىسىدا بىرسىنى تاللايدۇ. پارتىيە ئۇ ئورۇنغا ئەكىپ قويغاندىن كېيىن، پارتىيىنىڭ گېپى ئۆتىدۇ ئۇنىڭ ئۈستىدە. يەنى پارتىيىگە باغلىنىدۇ. پارتىيىنىڭ گېپىگە كىرمىسە، ئۇ ۋاقتىدا ئۇ ئورۇندىنمۇ قۇرۇق قالىدۇ. خەلق سايلىمىغاچقا، خەلقنىڭ بەرگەن ئۇ كۈچكە ئىگە ئەمەس. مىسال، شەرقىي تۈركىستاندا 70% ئادەم نۇر بەكرىنى سايلىغان بولسا، نۇر بەكرى كۈچلۈك بولىدۇ، پارتىيىگە قارشى، ھۆكۈمەتكە قارشى. ئەمما ئۇنى پارتىيە ئەكىپ قويغاچقا، پارتىيە خالىغانچە ئۇنىمۇ سوتلىيالايدۇ، خالىغانچە ئورنىدىن ئېلىپ تاشلىيالايدۇ. ۋە سۈرۈشتۈرۈش يولى بىلەن نۇرغۇن گۇناھلارنىمۇ تېپىپ بېرىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ تۈزۈملەر بىراز بىر-بىرسىگە ئوخشىمايدىغان تۈزۈملەر. ئەمما ئىنسانلىق جەھەتتىن دەيدىغان بولساق، ئىنسان ئىنسانغا مۇنداق بىر ھۆرمەت، ئىنسانلارنىڭ بەزى تەلەپلىرىگە ھۆرمەت قىلمىسا، بۇ ئىنسانلىق بولمايدۇ ئەمدى. ۋە ئىنسانلارنى باشقۇرغان چاغدا چوقۇم ئادالەتلىك بولۇش لازىم. ئادالەت بولمىغان يەردە ئىنسانلىق بولمايدۇ دەيدىغان بىزنىڭ ھەزرەت ئەلىنىڭكىمۇ دېگەن گېپى بار. يەنە بۇ يىغىپ كەلگەن چاغدا غەربنىڭكى خەلقى قانۇن جەھەتتىن ۋە تۈزۈم جەھەتتىن قوغدىنىدۇ ھۆكۈمەتكە قارشى. چۈنكى ھۆكۈمەت كۈچلۈك، قولىدا ھەممە نېمە، ھەر خىل كۈچلەر بار. ئەمما خىتايدا ئاساس قانۇن قارايدىغان بولساق، غەربنىڭكىگە ئوخشايدۇ-يۇ، ئەمما پارتىيە باشقۇرۇۋاتقاچقا ھەممە نېمىنى، شۇنىڭغا ئۇ يەردىكى خەلق ئەمدى پارتىيىنىڭ خەلقى بولۇپ قالىدۇ. شۇ، بۇ ئاساس پەرقى مۇشۇ دەپ ئويلايمەن. ھازىر ئىنسانلىق توغرىسىدا ناھايىتى بىر ياخشى نەرسىنى، نېمە، خۇلاسىنى ئوتتۇرىغا قويدىڭىز، ئەركىن مۇئەللىم. ئەمەلىيەتتە ئەمدى بىز ئىنسان ئۈچۈن دىن، مەيلى دىن بولمىسۇن، مەيلى پارتىيە بولمىسۇن، ياكى ھۆكۈمەت، دۆلەت، ياكى ھەر قانداق بىر سىستېما، ھەر قانداق بىر قۇرۇلما ئەمەلىيەتتە ئىنسان ئۈچۈن ئىدى. ئىنساننىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئىنساننىڭكى شەرەپ، غۇرۇرى ئۈچۈن ئىدى. ھەر قانداق نەرسە. ئەمما خىتايدا دەل تەتۈر بۇ ئىشلار. يەنى ئىنسان ئۈچۈن ئەمەس، شۇ قۇرۇلما، شۇ سىستېما، شۇ دۆلەت، شۇ پارتىيە ئۈچۈن بولۇۋاتقان بىر ئەھۋال. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىنسانلىقنىڭكى شەرەپلىرى، ئىززەت، ئابرۇيى دېگەندەك نەرسىدىن بەكلا ئېغىز ئېچىشنىڭ ھېچقانداق بىر ھاجىتى يوق دەپ قارايمەن. ئۇنىڭدىن باشقا بۇ جەمئىيەت نۇقتىسىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدىمۇ ھېلىقى بۇ غەربنىڭكى جەمئىيەت تۈزۈلمىسى ھېلىقى گراژدانلىق نۇقتىسىدىن بىر دۆلەت پىرېزىدېنتى بىلەن نورمال بىر دېھقاننىڭكى باپباراۋەر. گراژدانلىق نۇقتىسىدىن. مەسىلەن، ھۆكۈمەت بىلەن قانۇننىڭ ئالدىدا. قانۇننىڭ ئالدىدا. مەيلى ھۆكۈمەت بىلەن بۇ گراژدان ئوتتۇرىسىدىكى مۇنداق مۇناسىۋەتلەردىمۇ گراژدان ھۆكۈمەتنىڭ ئالدىدا مەسئۇلىيىتى بار، سىز دېگەندەك. ئوخشاشلا ھۆكۈمەتنىڭمۇ گراژدانلار ئالدىدا، پۇقرالار ئالدىدا مەسئۇلىيىتى بار. يەنى ئىككىلىسى بىر-بىرسىگە قارشى ياكى ھېساب بېرىشى كېرەك ۋە مەسئۇلىيىتىنى ئادا قىلىشى كېرەك. ئەمما خىتايدا دەل تەتۈر دەپ چۈشەنسەك بولىدۇ ئۇنى. گراژدانلار ياكى پۇقرالارنىڭكى ھۆكۈمەت ئالدىدا سىز دېگەندەك باراۋەر ئەمەس ياكى مەسئۇلىيىتى بار، ئەمما ھوقۇقلىرى يوق. شۇنداقمۇ؟ شۇنداق. ھۆكۈمەتمۇ ئوخشاشلا، ھۆكۈمەت پۇقرالارغا قارشى بىر مەسئۇلىيىتى ياكى بىر نېمىسى بولۇشى كېرەك ئىدى. ھوقۇقلىرى. ئەمما دەل ئەكسىچە خەلققە ھېساب بەرمەيدۇ. خەلق ئالدىدا مەسئۇلىيىتى يوق. پەقەت پۈتۈن نەرسىنى ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ۋاسىتە سۈپىتىدە ئىشلىتىۋاتقان مۇنداق بىر ئەھۋال ناھايىتى مەۋجۇت دېسەك بولىدۇ. ئۇنداق بولسا، ھېلىقى مۇشۇنداق بىر دۆلەت تۈزۈمىدە، ھەممە نەرسە دۆلەت ئۈچۈن قۇربان قىلىنىۋاتقان بىر سىستېمىدا سىزچە بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئاقىۋىتى قانداقراق بولىدۇ؟ بايىقى دېگەندەك، ئەمدى خەلقىگە، ئۆزىنىڭ خەلقىگىمۇ مۇشۇنداق بىر ھۆرمەتسىزلىك، ھوقۇقىنى تونۇماسلىق بولسا، ئەمدى شەرقىي تۈركىستاندىكى خەلقى تېخىمۇ قىيىنچىلىقتا بولىدۇ. مىسالغا دەيلى، ئاشۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى باشقۇرۇش ئاستىدىكى بۇ خىتاي خەلق شەرقىي تۈركىستانغا كەلگەن چاغدا، بۇلار شەرقىي تۈركىستانلىقلارنى ئېزەلەيدىغان، ئۇلارنى بوزەك قىلالايدىغان، ئۇلارنىڭكى ئۆرپ-ئادەتلىرىگە ھۆرمەت قىلمايدىغان، دىنىگە ھۆرمەت قىلمايدىغان، تىلىغا ھۆرمەت قىلمايدىغان قىلىقلارنىمۇ قىلىپ كېلىۋاتىدۇ. مۇشۇ كوممۇنىست خىتايغا باغلانغان، ئۆزىنىڭ ھوقۇقىنى ئىجرا قىلالمىغان ئاشۇ خىتاي شەرقىي تۈركىستاندا باشقا بىر مىللەتكە، يەنى شەرقىي تۈركىستانلىقلارغا قارشى ئاشۇ زۇلۇملارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. چۈنكى بۇلار بىلىدۇ، ھۆكۈمەت، يەنى پارتىيە مۇشۇنى خالايدۇ. بىز قانچىلىك ئاشۇلارنى ئەزسەك، پارتىيە بۇنىڭدىن مەمنۇن قالىدۇ، مەمنۇن بولىدۇ دەپ. ئۇ ئۈرۈمچىدە ياشانغان ۋەقەلەردە بۇنى كۆردۇق ئەنە. ھەتتا بۇ تۈنۈگۈن تېخى شەرقىي تۈركىستانغا كەلگەن خىتايلار بۈگۈن قوپۇپ، ھەممىڭلار شەرقىي تۈركىستاندىن چىقىپ كېتىڭلار دەيدۇ. بەزىلىرى دەيدۇ، ئاشۇ تۈركىيەگە كېتىڭلار دەپ شوئار ۋارقىرىغان خىتايلار بار. يەنى بۇ زېمىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى زېمىنىدۇر. ئاتا-بوۋىسىنىڭ قالدۇرۇپ قويغان بىر زېمىن. يەنى بۇ زېمىندا ئۆزىنىڭ زېمىنىنى قوغداپ قېلىش بىر تەرەپ مىللەتكە، يەنى ئۆزىنىڭكى بىر مىللەت سۈپىتىنى قوغداپ قېلىشتىمۇ قىينىلىۋاتىدۇ. ۋە ئۇ مىللەتنى كۆرسىتىدىغان ئۇ كىملىكلەرنى، تىلىنى، دىنىنى، ئۆرپ-ئادىتىنى، ئۇلارنىمۇ يوقىتىشقا، ئۇلارنىمۇ چۈشۈرتۈش ۋە يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى سېنى كىملىكسىز ھالغا ئەكېلىپ تۇرۇپ، ئاشۇ قالغان خىتايغا ئوخشايدىغان بىر ھالغا ئەكېلىشكە تىرىشىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، خىتاينىڭكى شەرقىي تۈركىستانغا ئېھتىياجى بار. يەنى خىتاينىڭكى چىقىش يولىنىڭكى دەرۋازىسى شەرقىي تۈركىستان. شەرقىي تۈركىستان خىتاينى غەرب دۆلەتلەر بىلەن باغلىغان بىر رايون. شۇنىڭغا بۇ رايوننى قولىدا تۇتۇش، مۇقىم ھالغا ئەكېلىش خىتاي ئۈچۈن، يەنى خىتاي مەيلى قايسى ھاكىمىيەت بولسۇن، گومىنداڭ ھاكىمىيىتى، مانچۇر ھاكىمىيىتى بولسۇن، گۇڭسەنداڭ ھاكىمىيىتى بولسۇن، بۇلار ئۈچۈن ھاياتىي بىر ئەھمىيىتى بار. مىسالغا، چىڭخەي ۋە تىبەتلەرمۇ خىتاي ئۈچۈن ئەھمىيەتلىك. سەۋەب، خىتايغا ئاقىدىغان ئىككى چوڭ دەريانىڭ مەنبەسى مۇشۇ تىبەت ۋە چىڭخەي تاغلىرى. يەنى خىتاينىڭكى كەلگۈسىنى، خىتاينىڭ تەقدىرىنى ئۆزگەرتىدىغان رايونلار. شۇنىڭغا بۇ رايونلارغا ئېلىپ بارغان سىياسىتىمۇ قالغان رايونلارغا قارىغان چاغدا قاتتىق. چۈنكى بۇ رايون ئۆزىنىڭ ئەمەسلىكىنى بىلىدۇ ۋە بۇ رايون قولدىن چىقىپ كەتسە ئۆزىنىڭكى تەقدىرى ئۆزگىرىدىغانلىقىنى ۋە خىتاي خىتاي بولۇپ قالالامدۇ، قالالمامدۇ دېگەن مەسىلە چىقىدۇ. يەنى شەرقىي تۈركىستان خەلقى ئەبەقى مەن دېگەندەك گراژدان شەكلىندىمۇ تونۇلمايدۇ، بىلىنمەيدۇ. يەنى شەرقىي تۈركىستان خەلقى خىتاي خەلقىگە بېقىنغان خەلق دەپ مۇنداق بىر چۈشەنچە بىلەن باغلاۋاتىدۇ. ھەمدە سەن باشقا بىر مىللەت ئەمەس، سەن خىتايلىشىش لازىم. سەن خىتاي تىلىنى ئۆگىنىش لازىم. مىسالغا، بۇرۇن خىتاي تىلى دەپتۇق. يەنى خەنيۈ دەتتى. پۇتۇڭخۇا دەتتى. ھازىر گويۈ دەيدىغان بولدى. يەنى گوجايۈ، يەنى دۆلەت تىلى. يەنى ئۇ خەنيۈنى گوجا تىلى دەپ، دۆلەت تىلى دەپ، ئۇنىمۇ يوشۇرۇۋاتىدۇ. يەنى خىتايچىغا زورلاۋېتىپتۇ دېمىسۇن دەپ، دۆلەت تىلى ئۆگىنىۋاتىدۇ دەپ، ئۇ ئۇقۇملارنىمۇ ئۆزگەرتتى. ئاخىرىدا سېنى يەنى خىتايغا بېقىنغان بىر خەلق، ئۆزۈڭنىڭ كىملىكى بولمىغان بىر خەلققە ئايلاندۇرۇش. مىسالغا، تارىختا، بولۇپمۇ مۇشۇ ئىسلامىي دۆلەتلەردە خەلقنى ياشات ۋە ھاكىمىيەت ياشىسۇن دەيدىغان گەپ بار. چۈنكى دۆلەتنى قۇرۇپ چىققان چوڭ ئۈچ ئامىل بار. بىرسى خەلق، بىرسى توپراق، بىرسى ھاكىمىيەت. بۇ ئۈچى بىرلەشكەندە ئۇنىڭدىن كېيىن دۆلەت بولىدۇ. خەلقسىز بىر دۆلەت بولمايدۇ. ۋە خەلق شۇنداق مۇھىمكى، ئەمما خىتاي خەلققە كەلگەن چاغدا ئىشلەتكەن ئۇقۇملارمۇ غەلىتە. مىسالغا، خەلق دەيدۇ، رېنمىن دەيدۇ. بۇنىمۇ شۇ لېنىنىست پارتىيەلەرنىڭكى ئىپادىسىنى ئىشلەتكەن گەپ. چۈنكى خىتايدا بۇرۇن دۆلەتنىڭ خەلقى دەيدىغان مۇنداق بىر ئۇقۇم يوق، گراژدان دېگەن بىر ئۇقۇم يوق. شۇنىڭغا كونا ئۇقۇملارنى ئىشلەتكەن گەپ. مىسالغا، گومىڭ دەيدۇ. دۆلەتنىڭ ئادىمى، خەلقى. ئەمما گوڭمىڭ دېگەن گەپنى بەك ئاز ئىشلىتىدۇ. يېرىغا كەلسە ئىشلىتىدۇ، بولمىسا ئىشلەتمەيدۇ. يەنى بۇ ئۇقۇمنى بەزى قانۇنىي نېمىلەردىمۇ، مىسالغا، بەزى قانۇن كېلىشىملەر بار، بەزى دۆلەتلەر بىلەن ئىمزالاشقان كېلىشىملەر بار. بولۇپمۇ مانا تۈركىيە بىلەن ئىمزا ئېتىشتىن ئارىفىدە ھازىر مۇشۇ جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش قانۇنى دەيلى. مىسالغا، ئۇ قانۇندىمۇ گومىڭ دەپ ئىشلىتىدۇ. ئۇ يەردە گوڭمىڭ دەپ ئىشلىتىش لازىم. گومىڭ دېگەندىن كېيىن دۆلەتنىڭ ئادىمى دېگەندەك بىر مانا چىقىدۇ ۋە شەرقىي تۈركىستانلىق بولۇپ، تۈركىيە گراژدانى بولۇپ قالغان تەقدىردىمۇ، مېنىڭ گومىڭدى دەيدىغان مانانى تۇغدۇرۇپ بېرىدۇ بۇ يەردە. ئەمما گوڭمىڭ دېگەن بولسا، يەنى گراژدان دېگەن بولسا، تۈركىيەنىڭ گراژدانىنى قايتۇرۇپ بېرەلمەيدۇ دېگەن گەپ. ئەمما ئۇ ماددىدا گومىڭ ئىقتىدارنى قايتۇرۇپ بەرمەيدۇ، ئەمما مۇزاكىرە يولى بىلەن بۇنىمۇ ھەل قىلىشقا تىرىشىدۇ دەيدىغان ئىبارە بار. يەنى دېمەككى، مېنىڭ قانۇنۇم ھەققىدە گومىن دەپ يازغان. بۇرۇن سەن بىزنىڭ خىتاينىڭ گومىنىدىڭ، ئۇنىڭ ئۈچۈن مەن سېنى قايتۇرۇپ بېرىپ كېلەلەيمەن. ئەمما ئۇ يەردە گومىن دەپ يېزىپ قويغاندىن كېيىن خەلقئارا قانۇننىڭكى كاپالىتىگە كىرىدۇ. چۈنكى ھەر قانداق بىر گومىننى باشقا بىر دەۋلەت تەلەپ قىلسا بېرەلمەيدۇ. خىتاي مۇشۇنداق قانۇن ماددىلەردىمۇ مۇشۇنداق ئۇقۇملارنى ئىشلىتىپ تۇرۇپ، دەۋلەتلەرنى، باشقا دەۋلەتلەرنىمۇ بېشىنى قايمۇقتۇرۇپ، مۇشۇنداق ئېلىپ بېرىۋاتىدۇ. مىسالغا، گومىن دېگەن نېمە دەپ تۈركلەر سورىسا، مىسالغا قانۇنچىلار، ۋاي، سىلەرنىڭ دەۋاتقان گراژداننى دەپ قويىدۇ. شۇنىڭ بىلەنلا تۈگەيدۇ. مىسالغا، خىتاي ئەلچىسى، يەنى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئەلچىسى خۇڭجۇڭ دېگەن بىرسى، 1890لەردە موسكۋادا ئوسمانلى دەۋلىتىنىڭكى ئەلچىسىگە ئۇچرايدۇ. ئۇ يەردە سورايدۇ، ئوسمانلىلار كىم دېگەن ۋاقتىدا، ئوسمانلى ئەلچىسى دەيدىكى، يا شۇ تۈرك دېگەن خەلق بىز. ھا، شۇ سىلەرنىڭكى خىتاي مەنبەلەردە يازغان تۈرك بارغۇ، بىز ئاشۇلاردىن دېگەندىن كېيىن، خىتاي دەرھال، ھە، ئوسمانلىلار كۆكتۈرككەن دەپ چۈشەندى. يا، ئوسمانلى كۆكتۈركلەردىن كەلمىگەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. ئەمما خىتاي ھازىرغىچە ئاشۇنداق ئىشىنىدۇ. يەنى غەربىي كۆكتۈركلەر بېرىپ ئاناتولىيادا دەۋلەت قۇردى دەپ. ئۇنداق ئەمەس. چۈنكى خىتايدا تۈرك دېسە تۇجۈ بولىدۇ، يەنى كۆكتۈرك بولىدۇ. ئەمما مۇشۇ تۈرك تارىخىدا يەنە بىر ئۇقۇم بار، تۈركلەر دەيدىغان بىر ئۇقۇم بار. كۆپ جىل ئىشلەتكەن. يەنى خىتايدا بۇ بولمىغاچقا، خۇددى تۈرك دېسە كۆكتۈرك دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش خىتايدىكى بۇ ئۇقۇملار، يېڭى زامانىۋى ئۇقۇملار كۆپى ژاپونچەدىن كىرگەن. ژاپونچەدىن كىرگەن ۋاقتىدا ئۇ ئۇقۇملارنى كونا خىتايچىدا ئىشلەتكەن بەزى ئىسىملارنى ئىشلىتىپ، شۇنىڭ بىلەن كونا ۋاقتىدا ئىشلەتكەن ئۇقۇم بىلەن زامانىۋىدا ئىشلەتكەن ئۇقۇملار بىلەن بىر-بىرسى بىلەن ئارىلىشىپ كەتكەن. بۇ ئارىلىشىپ كېتىش بىلەن بىرلىكتە ئاشۇ كونا مانانىمۇ ئەكېلىپ، بۈگۈنگىچە ئىشلىتىدۇ. مىسالغا، پالانچى رايون تارىختا بىزنىڭكىتى، شۇنىڭغا قايتۇرۇۋالىمەن. بۇ خەلقئارا قانۇن تونۇلغان، بىلىنگەن، يېيىلغان ۋە قوبۇل قىلىنغاندىن كېيىن، ئارتۇق خەلقئارا مۇناسىۋەتلەردە مەسىلىنى ھەل قىلىشتا مۇشۇ خەلقئارا قانۇنلارغا بېقىنىدۇ. يەنى ھەرگىز ئۆتمۈشتىكى تارىخقا بېقىنمايدۇ. ئەمما خىتاي ئاشۇنداق چۈشىنىدۇ. مىسالغا، خىتايدا دۇنيانى شىجيې دەيدۇ. شىجيې دېگەن گەپ بىر بۇددىست بىر ئۇقۇم. يەنى بۇددىزمدا ئۈچ نېمە بار. بۈگۈنگىچە ئىنسانىيەت تارىخىدا ئۈچ دەۋر بار. ھەر بىر دەۋرنىڭ ئارىسىدا بىر چېگرا بار. ھەر بىر دەۋر شى دەيدۇ، ھەر بىر چېگرانى جيې دەيدۇ. ئۇ ئۇقۇمدا ئىشلىتىدۇ. خىتاي ئەمدى غەرب دەۋلەتلەرنىڭ دۇنيا دېگەن ئىسىمگە بىر ئۇقۇم تېپىش لازىم. ئاخىرى مۇشۇنى تېپىپ چىقىپتۇ. نېمىشقا خىتايدا مۇشۇ يېقىنقى مۇشۇ تېخى 100 يىلدىن بېرى پەيدا بولدىغۇ بۇ شىجيې. نېمىشقا شىجيې دېگەن ئۇقۇم يوق دېگەندە، خىتاي دۇنيانى بىز دېگەن دۇنيادەك تونۇمايدۇ، بىلمەيدۇ. بىلمەيدۇ ئەمەس، ئۇلارنىڭ ئۇقۇمى باشقا. ئۇلار تيەنشا دەيدۇ. يەنى يەر يۈزىنى مەن باشقۇرىمەن دەيدىغان نىيەت بار. يەر يۈزىنىڭ مەركىزى مەن بار، ھەر قايسىڭ سولتەكلەر ماڭا بېقىنىش لازىم دەيدىغان كۆز قاراش بولغاچقا، باشقا ھاكىمىيەتلەرنى ئۆزىنىڭكى بىر ھاكىمىيەتكە ئوخشاش باشقا ھاكىمىيەتلەر بارلىقىنى، تەڭ باراۋەر بولغانلىقىنى تونۇمايدۇ، بارلىقىنى تونۇيدۇ، ئەمما تەڭ باراۋەر بولمىغانلىقىغا ئىشىنىدۇ. شۇنىڭغا بىر دۇنيا دېگەن ئۇقۇممۇ يارىتىلمىغان. مىسالغا، مۇشۇ مىللەت دېگەن ئۇقۇم. مىللەت دېگەن ئۇقۇممۇ مۇشۇ ژاپونچىدىن كىرگەن. ژاپونلار ئەمدى بۇ غەربنىڭكى نېيشن دېگەن ئۇقۇمنى مىللەت دەپ تەرجىمە قىلىدۇ. ئەمما خىتاي ئۇنىمۇ ئوخشاش ئۆزىنىڭكى تارىختا ئىشلەتكەن مىنزۇ دېگەن ئىسمىنىمۇ ئالىدۇ. ئالغان ۋاقتىدا كونا مانا بىلەن يېڭى مانا، ھازىرقى مەن دېگەن نېيشن بىلەن ئارىسى ئارىلىشىپ كەتكەن بۇ يەردە. شۇنىڭغا بۇنى چۈشەندۈرۈش ئاشۇنداق بەك قىيىن بولىدۇ. خىتاينىڭكى مۇشۇ مەدەنىيەتنىڭكى تارىخىي ئارقا پىلانى، پەلسەپە چۈشەنچىلىرىنى بىلمەي تۇرۇپ، خىتاينىڭ ئۇقۇمى، ئىشلەتكەن ئۇقۇم ھەققىدە مۇنداق سۆزلەش، باھا بېرىش بەك قىيىن بولىدۇ. بۇنىڭ مىساللىرى بەك كۆپ ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت نىسبەتەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئەركىن مۇئەللىم، قىممەتلىك ئانالىزىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.